تربت ءَ چون، تربت ءِ حوالہ، لتیں حوالہ گپ بجاں۔ اچھا، ما واجہ، مئے مہمان خاصیں، آئی لتیں پینٹنگ عکساں منظور ترین پروڈیوسر پیش دارا لوٹی۔ ہما عکساں ما چار لوٹیں کہ ہما تصویراں کہ واجہ فوٹوگرافی شکل ءَ دیما آورتگاں و ریڈیاں، نوں ما چارگ لوٹیں۔ باریں جی۔ جی واجہ شن بارا تو اسلم مرتضی تبصرہ بکن، یک چونیں چیزے؟ اے پینٹنگ مالے چندین سال پیش ہے گا۔ جی۔ دیکھیے، یک سری خیالات ہاں، میں خیالات ہاں۔ خیالات ہاں ذہن توکا آتکگاں، مطابق انسان درجے ماحول توکا قرار بگری نا۔ جی واجہ، باز با۔ اے تو وہ باز اے مئے طبیعت ہیں، اے مئے نیچر ہیں۔ اے تو وت کے کر۔ اور اے مئے نیچر ہے، مئے ملک ہے۔ اے سواس ہاں۔ اے مئے تہذیب ہیں۔ ہاں، تہذیب ہے، کلچر ہے۔ سواس ہیں۔ اے چی؟ اے ہم مئے ملک محیط ہیں کہ مردم کے سر کار چیز چاگرد ہیں۔ چاگرد ہیں۔ جی، اے ہم باز خوبصورت ہیں۔ اے ہم اے جذبات ہے۔ اے لہتے تخیلی مئے کار ہیں نا، لہتے تخیلی کار ہیں گوں رنگ، ہما کالر خاصیں چنتے۔ ہاں۔ آرٹسٹ چو بھی مختلف مختلف کلراں استعمال کرنا۔ بچار پاگا بچار۔ ہاں، یہ کلچر ہے۔ کلچر ہے، دود رمان ظاہر ہے۔ پدا ادا گیشتر رنگ ہے ہما۔ اے چوشیں چیزے اے ہم طبیعت ہے مئے طبیعت ہے، ہاں۔ باز زیبا، اے ہم اظہار ہے۔ بلے۔ اے مطلب جنین ہاں، زالبول ہاں۔ اے ہم یک جنین ہاں۔ یک طبیعت ہے، یک طبیعت ہے۔ طبیعت ہے۔ عشق ہے۔ ہاں، جی۔ عشق ہے، مہر ہے۔ اے چی، شیعہ کم کے تو توضیح بند و رہائی انسان ہے نا، چو بھی یک بندشاں ہر جگہ۔ بندش و رہا، انسان چطور رہا بھی نا۔ اچھا، تو در کے پدا بندشاں۔ اے ہم پینٹنگ، ڈرائنگ چو بھی چہ بلوچی تیپ و شکل ءَ چہ نا۔ بلوچی شکل۔ اے واجہ چی؟ اے ہم انچیں کارے مئے کہ انسان چطور کم دیگر برسی تو چطور زندگی تو انسان یک دیگر وصل بی۔ ہاں۔ اے چو بھی مئے محیط ہے کہ ما اودا لیب کار کنیں مستقیم۔ جی۔ مختلفیں مردم ہم چو بھی نشتگن چارگاں۔ ہاں۔ باز زیبا، باز زیبا۔ اے ہم خوبصورتیں عکسے۔ اے ہم تخیلی کار ہم ہے۔ ہاں۔ ایشاں یک آرٹ توکا یک سبک ہا نا، مختلف سبک ہا نا۔ انی آئیے چو بھی ادا توضیح دیگ باز نہ، بلے اے چہ سبکے واجہ؟ ہاں۔ اے سبکے گوشنتی مختلفیں سبک نوکیں ہیں۔ او، اے چی؟ ایشی گوشن کلاج۔ یک تکنیک ہا۔ چنڈ چنڈ تو رنگ مختلف کارے یک نقاشی توکا ہور کنے نا۔ ہاں، باز زیبا۔ اے ہم یک اظہار من او، اے ہم یک اظہار انسان آزادی، چو بھی درویش گونه انسانی کہ درویش۔ او۔ اے دو۔ اے نوکیں آئٹم انت، نوکیں مدرن کار انت۔ ماڈرن آئٹم۔ ماڈرن آئٹم۔ اے مستقیمیں کار انت، مردمانی کہ ڈکے انت تو ریالیزم۔ ہاں۔ لشتگاں کار جاہ ما مستقیم چہ آیاں کار کشتہ نا۔ ہاں۔ تچکا دیم پہ دیم۔ اے ہم باز زیبا۔ اے ہم مئے بلوچی تیپے۔ اے بلوچی شکل، اے بلوچی چہرے۔ چو آ رنگ ریال نہیں، بلے چو بھی یک خیال ہے نا۔ زبردست۔ باز وش۔ اے ہم اے ہم اشی توکا اظہار حال آتے تو۔ اشی اظہار ہا، اے نوکیں آئٹم ہے، ہنر توکا نوکیں ماڈرن ہے۔ اشی توکا اظہار ہست۔ باز جوان، اے باز خوبصورتیں اسلم ءِ اظہار تاں کہ مختلف رنگ ءَ، مختلف خیال ءَ ظاہر کتگاں۔ ما واجہ گیشیں ہم جست پرس کنیں۔ ما تئی نیمگا رویں، الہی۔ تو یک غزلے مارا اشکنائیں، مجلس ءَ زیبدار کنگ ءِ واسطہ۔ دگہ یک غزلے کہ اے وڑا ایں کہ بیچاڑیں پدا مرچی حیال ءِ ارواہ۔ ہاں۔ بیچاڑیں پدا مرچی حیال ءِ ارواہ۔ واہ۔ من گاراں کجا گوں منی راہ۔ واہ۔ بیچاڑیں پدا مرچی حیال ءِ ارواہ۔ من گاراں کجا گوں، کجا گوں منی راہ۔ منی راہ۔ باز جوان۔ بیچاڑیں پدا مرچی حیال ءِ ارواہ۔ من گاراں کجا گوں، کجا گوں منی راہ۔ بیا ہر دو دلانی سیادی ءَ دیاں نامے۔ بیا ہر دو۔ بیا ہر دو دلانی سیادی ءَ دیاں نامے۔ تو نوک ورنا، تو نوک جوان و من نوک ورنا۔ واہ، باز وش۔ بیا ہر دو دلانی سیادی ءَ دیاں نامے، تو نوک جوان و من نوک ورنا۔ ہاں۔ و اے قدرت کاراں یا نصیب ءِ گپیں۔ ہاں، اے قدرت کاراں یا نصیب ءِ گپیں۔ اے قدرت کاراں یا نصیب ءِ گپیں، من مہر پکیراں تو زر و کلدار ءِ شاہ۔ باز وش، باز وش۔ باز جوان۔ اے قدرت کاراں یا نصیب ءِ گپیں، من مہر پکیراں تو زر و کلدار ءِ شاہ۔ باز وش۔ دیمترا اے وڑ گوشی کہ چمنی کوراں کہ ترا ندیستہ دیریں۔ ہاں، چمنی کوراں کہ۔ چمنی کوراں کہ ترا ندیستہ دیریں۔ یک سال ترا پورا گوستہ دو شش ماہ۔ واہ۔ واہ۔ باز وش۔ چمنی کوراں کہ ترا ندیستہ دیریں۔ یک سال ترا پورا و گوستہ دو شش ماہ۔ واہ۔ مقطع بند چو اے وڑائیں کہ تو حد، تو حد پہ وت دگہ درے شوہازے۔ ہاں، تو حد۔ تو حد بلکیں پہ وت دگہ درے شوہازے۔ باز جوان۔ تو احد بلکیں پہ وا دگہ درے شوازے، بلے من لاپ گماں گاراں وتی سہب و بیگا۔ واہ، باز جوان۔ بلے من لاپ گماں گاراں وتی سہب و بیگا۔ باز جوان، باز بیچاڑے پدا مرچی حیال ارواہ۔ جی، من گاراں کجانگو، کجانگو منی راہ۔ باز جوان، باز جوان، باز جوان، باز جوان۔ باز خوبصورت۔ اسلم مرتضی، من تئی نیمگا رویں۔ ہاں۔ تو اودا مصوری حوالہ یا عکسکاری حوالہ چابہار ءَ چونیں ماحولے، مطلب پرائیویٹ سیکٹر، مطلب پرائیویٹ سسٹم، نجی گوشے، اودا چونیں صورتحال ہے، سرکاری حوالہ چونیں سرپرستی ہستے، تو اودا ای بابت گپی ہم بجنے۔ مئے ایران ءِ کل بلوچستان توکا چابہار چو بھی یک شریں لوکیشن ءِ پینٹنگ ءِ توکا، ہاں۔ پینٹنگ توکا ہم اسکلپچر ءِ توکا، چو بھی یک قطبے نسبت بہ کل مئے ما استانے کہ ما گوشنی سیستان بلوچستان، چون کہ مارا آرٹسٹ ہستیں، مئے استاد یادگار زادے ہیں کہ مجسمہ اسکلپچر کار کن، دگہ دوست ہستن تا۔ ہاں۔ اصل ایشن کہ اودا ایجوکیشن ہم سرکاری ہم ہا، ہم خصوصی ہم ہا۔ ہاں۔ ایشی بابت چہ بس دوئیں ہستاں۔ دوئیں ہستاں۔ ہاں۔ اودا مارا سرکاری مطابق چو بھی مارا انچیں مکان، انچیں جاہ ہستیں کہ ما اودا کار کنیں۔ دگہ نامداریں ازمکار مصور کیاں تو؟ مئے استاد یادگار زادے، حسن یادگار زادے۔ سیما، سیما سردار زی ہم شریں ہنرمندے، ہاں۔ باسط شیخی ہم ہستیں، یا شریں ہنرمندے۔ باسط شیخی، ہاں۔ ای مئے وتی چابہارے گا ہم کار کنگا ہم، ہاں۔ شاں وتارا استودیو کاری ہستیں اودا۔ باز جوان۔ جی شرپ داراں، ما بحث و تران کنگا ایں ساچشت و فن حوالہ، خاص کر روبرکتی بلوچستان چابہار ءَ کہ اودا چونیں جاورحالے کہ مئے مجلس ءَ دو مہمان چہ اودا تعلق داراں، سیادی دارگاں، تو اے بابت ءَ الما ما واجہاں گیشیں جست کنیں۔ واجہ، ریاستی کنٹرول وتی جاگہ ہستیں، بلے پدا بھی ہما درد، احساس روبرکتی بلوچستان ءَ من باز رند، باز جاگہ دیستہ بوتہ۔ جی، جی، جی۔ سراوان بی، زاہدان بی، بلے، بلے۔ اے وتی جاگہ اشانی معاملات ہستیں۔ بلے۔ بلے سرکاری حوالہ شمئے چونیں سرپرستی ہست یا ہچ نیست، منی حالا نیست، او شما وتی حسابا چچو کار کنگا ہے تو مجبور جی، جی۔ مئے گورا بہرحال سرکاری سرپرستی ہم تا حدے ہستیں، چونی کہ نیست۔ پرچے کہ مارا جاہ دیاں، مارا سپورٹ کناں، مارا ہمے کہ اجازت دیاں، پیسری کار نہ بیتگاں، نیم کاراں اجازت دیگاں، مارا جاہ دیگاں، مارا مالی ہاں تا اندازے حمایت کناں۔ ہما پروگرامی کہ بیا، پروگرام ہمے ہرچے درچے ہرچے بھی اشیا سرکار داں۔ جی، جی۔ و کم سرکاری او پدا پرائیویٹ شخصی وتی ڈولا ہم دیوان درگاہ با مردم دیاں یا ہمے انجمن کہ ہستاں، انجمن وتا کسانی فنڈ ہستیں۔ اے ہمے وتی فنڈ ہم دا خرچ کناں، سرکار شا فنڈ دا مسا اودل مئے گورا یک انجمن ادبی ہستیں، گوشنتی بلوچی لبزانکی گل۔ ہاں، بلوچی لبزانکی گل۔ پیسرا بلوچی لبزانکی بیل بیتا، پدا گل بی۔ نی اے رجسٹر ہیں۔ باقاعدہ رجسٹر ہیں۔ باقاعدہ رجسٹر ہیں، اودا ایشیا فنڈ ہستیں۔ ہاں۔ ایشی سالانہ فنڈ دے، گڑا اے سالانی سرا وتی پروگرام ہمیں ڈول مرکز چابہار ہیں یا زاہدان؟ نہ، مرکز چابہار ہیں۔ ہاں۔ ایشی مرکز باقاعدہ چابہار ہیں۔ او زاہدان بلوچی اکیڈمی ایک نوکے اچھا، اعلان بوتا، ایشی بابت برے تو سرپدی بدے، چون چی ہے؟ ہمیں اکیڈمی ہے۔ ہاں، اکیڈمی کا پشے کہ اکیڈمی ہے رجسٹر بیتا، نام چی بیتا، واجہ محمود براہوئی نژاد مئے سنگت ہے، مرچاں ترکیہ تو کہ گیشتر تو بگر ہمیں روزنامہ نگار و تاکار ہے نا۔ آ مرچاں ہما کو کاریں، بلے ایشی ہمیں کار اجازہ نامہ گپتا۔ ہاں۔ اے بلوچی اکیڈمی نام ہست، یعنی اجازہ یا بلے انگا جاگہ ہی نہیں، انگا کاری نہ کتا۔ جی۔ بنیادی صورتا بلے اے اجازہ گپت، ما امیدواریں کہ دیما کار بما، چستر بما، انگا ایشیا ہما وتی کابینہ نہ ٹہینتا آ شکلا، بلے یعنی رجسٹر بیتا۔ جی، جی۔ یا امید ہے، ہاں۔ ہاں۔ او مئے گورا ہر جا وجہ چابہارا، زاہدان چیا تے، ایران شہر گل ہستا انجمنا، او نیک شہرا بزاں گہا، ہر یہ انجمن ہستاں، کنرکا ہستاں، تو بگر بریسا ہستاں، دیوان، یہ ہر جا بئیگا، مئے ایران ہر شہر یا پیشنا خاص کر سنگت اودا کارایاں، انجمن ہستاں، دیوان بھی، مشاعرہ بھی، زبان سر گپ تران۔ باز جوان، باز جوان۔ نو ما مجلس ءَ زیبدار کنگ ءِ واسطہ شعر ءِ نیمگا رویں کہ ما گوشیں کہ واجہ علی بخش دشتیاری مروچی ای مجلس ءَ اگاں اظہار نہ بی، گڑا کجا بی؟ مرچی ما مجلس ءَ زیبدار کنگ ءِ واسطہ۔ شر واجہ ما جی واجہ، من نظم اش کنائینے یا نہ، غزل؟ ما غزل دستوں کہ گڑا۔ واجہ من کہ یک سک باز شعری کہ شروعات ءَ نور خان بزنجو گوشتا، ہاں۔ آس آئی ءِ دیوان ءِ نام بند یاد ہے کہ یاد ہے بگوشی۔ دوشی منی چما جتا مرچی گل دیدار بی۔ من کہ ہمیشہ یک دو بند اش کناں۔ یاد بی بگوشی اگاں۔ دو سے بند گوشے بلے۔ ہاں، بلے ہمیشہ بگوش، پدا بگوش۔ ایشی آ یوشی کہ نور خان جتا، ہاں۔ چون اے نور خان جتگاں، عارفہ جتگاں، استاد دینار دے جتا، بعد گوشاں نور اللہ جتگاں، استاد نور اللہ۔ بلے ہمے کم کہ مشہور بی کہ واجہ نام گرگے۔ تو اگاں ایشی بندہ بگوش، پدا ایشی بگوش۔ او۔ دوشی منی چما جتا، مرچی گلے دیدار بی، واہ۔ گیمرتگیں زردے کشار، سبزی پدا گلزار بی۔ واہ، واہ، باز وش۔ واہ۔ او ترا دیم بندے یاد ہے، آندرے، بگوش۔ نشتا امولہ زان پزان، آخری بندے گوش۔ نشتا امولہ زان پزان۔ نشتا امولہ زان پزان، بنداں علی گالاں وتی، واہ۔ شپ لنجمیں پلی ترو، داں کہ گلیں بامسار بی۔ واہ۔ او دو سے بند دگہ ہستاں، بلے کد اظہار واسطہ ہمچو کہ میں یاد نہیں، شعر دگہ گوشیں۔ ہاں۔ چونکہ آ شعر نہیں یار، ہاں۔ تو اشکتا یاد ہے۔ شپاں شور جنے بیگاہاں سر گرے۔ ہاں، شپاں شور جنے شپاں شور جنے بیگاہاں سر گرے۔ اے رنگا داں کدی بارے وتا برے۔ واہ، زبردست۔ شپاں شور جنے بیگاہاں سر گرے۔ اے رنگا داں کدی باریں وتا برے۔ برے۔ مشکل کہ سر بئے راہ مساپتاں۔ مشکل؟ مشکل کہ سر بئے راہ مساپتاں، ہر ساہگا ہسے، ہر جاگہ دم برے۔ واہ۔ برے، واہ۔ اے رنگا داں کدی باریں وتا برے۔ باز وش، باز وش۔ ہمراہاں سر کتاں منزل پہ واہگے۔ ہمراہاں سر کتاں؟ ہمراہاں سر کتاں منزل پہ واہگے۔ واہ۔ تو زند ءِ رنگ راہ ءِ گاریں مساپرے۔ باز وش، باز وش۔ اے رنگ ءَ داں کدی باریں وتا برے۔ برے۔ ہاں۔ زبردست۔ قصہ دگہ وڑا۔ قصہ دگہ وڑا۔ قصہ دگہ وڑا نوکیں زمانگے۔ واہ، نوکیں زمانگے۔ قصہ دگہ وڑا نوکیں زمانگے۔ ہر نوبتا گوشے دہرانی چاکرے۔ واہ۔ اے رنگ ءَ داں کدی باریں وتا برے۔ برے۔ باز وش، باز وش۔ گڈی بند انت کہ گواہی نکاں علی تی عہد مردمے۔ واہ۔ گواہی نکاں علی تی عہد مردمے، باریں پہ کئے زرے، کئی ہاترا مرے۔ واہ۔ اے رنگ ءَ داں کدی باریں وتا برے۔ برے۔ شپاں شور جنے و بیگاہاں سر گرے۔ باز جوان۔ اے رنگ ءَ داں کدی باریں وتا برے۔ باز جوان، زبردست، باز زیبا۔ جی شرف دارا، اے مجلس باز زیبدار ہے۔ علی بخش دشتیاری و الہی خوبصورتیں شاعری و ماشاءاللہ اسلم خوبصورتیں عکسانی حساب ءَ تو مجلس ءَ ما گوشیں انگا زیبدار کنگ ءِ واستہ شعر ءِ نیمگ ءَ رویں۔ ما واجہ ترا چہ چیزے انگا گوش کنگ لوٹیں کہ ما گوشیں مجلس مزید خوبصورت بیت۔ جی۔ بالکل، دگہ شعری کہ چوئی وڑا ایں کہ مئے نصیب ءَ زاناں کہ محرم نبی۔ ہاں، مئے نصیب ءَ کہ مئے نصیب ءَ زاناں کہ محرم نبی۔ بلے تئی جتائی ءَ منا ہچ غم نبی۔ واہ۔ واہ۔ مئے نصیب ءَ زاناں کہ محرم نبی۔ واہ۔ تئی جتائی ءَ منا ہچ غم نبی۔ واہ۔ و تا متنگاں کچلیں کیف و شراب۔ ہاں، تا تا متنگاں کچلیں کیف و شراب، چو دل ءِ وسواس مئے اوں کم نبی۔ واہ۔ واہ۔ مئے نصیب ءَ زاناں کہ محرم نبی، بلے تئی جتائی ءَ منا ہچ غم نبی۔ ہاں۔ و چو نہ لکھاں شعر من سوت و غزل۔ ہاں۔ بلے۔ چو نہ لکھاں؟ چو نہ لکھاں شعر من سوت و غزل۔ واہ۔ تا گل ءِ یاتانی شیک و شم نبی۔ واہ زیبا، واہ زیبا۔ اور مئے نصیب ءَ زاناں کہ محرم نبی۔ واہ۔ تئی جتائی ءَ منا ہچ غم نبی۔ واہ زیبا۔ او دیمترا اے وڑ گوشی کہ مقطعیں۔ درائیں رازانا مگوش گوں ہر کسا۔ ہاں، درائیں رازاں۔ درائیں رازانا مگوش گوں ہر کسا۔ تئی الہی کس ادا ہمدم نبی۔ واہ، تئی الہی کس ادا ہمدم۔ او درائیں رازانا مگوش گوں ہر کسا۔ جی، تئی الہی کس ادا ہمدم نبی۔ باز جوان، باز جوان۔ مئے نصیب ءَ زاناں کہ محرم نبی۔ بلے تئی جتائی ءَ منا ہچ غم نبی۔ باز جوان، باز باز شر، باز وش۔ اشت الہی باز بہترین شاعری ءَ و مجلس ءَ دیمدار کنگ ءِ واستہ انچو کہ ما گوشت کہ مئے چابہار ءَ آؤکیں مہمان اسلم مرتضی ءَ ما گیش جست کناں۔ اسلم مرتضی، تو فوٹوگرافر، ماشاءاللہ جوانیں۔ تو عکسکاری واسطہ کہ تئی لتیں عکس و پیش بو، بلے تئی کار باز ایں۔ تو مجھے تو بلوچستان کجا کجا عکسکاری کتا، فوٹوگرافی کتا، کجا کجا علاقہ، تو اے بابت مارا سرپد دے۔ فوٹوگرافی منی گیشتر وتی ہما، وتی ہلک و دمگ ہما بلوچستان ءِ گیشتر ہما تیاب دپی ءَ چہ گرے تا ہما تو مئے علاقہ ءِ لتیں نام ءَ بگو۔ سربازیں، کسر کندیں، تا جاہے کہ منی ماحول شر بیتر روگے۔ ہاں۔ چو اصل گپ اش انت فوٹوگرافی آرٹانی توکا گرانیں آرٹے۔ جی۔ ظاہر ءَ سک سادیں۔ آسان۔ بلے آئی توکا کہ رہے یک گرانیں آرٹے، آئی باید کل پروفیشنل تجہیزات ہم سجیناں باید بزیرے تو باید بباں، وگرنہ کہ اے کار تی آ رنگا حرفہ‌ای یا ہما پروفیشنل نہ رو دیما۔ ہاں۔ پس من باز جاہ نہ رفتگاں در ملکی، فقط ہما وتی منطقہ ہلک و دمگ بلوچستان ءَ تیاب دپی ءَ و کسر کند و سرباز۔ باز جوان، باز جوان۔ جی، عارف صاحب، واقعی وہد کم بی، ما اوشانگا ما تی غزل اوشکن لوٹیں تاکہ مجلس مزید زیبدار کرنے واسطہ۔ تو اودا ہمیں کہ گوشت کہ شریں ماحولے جوڑ بوتا، شاعری نیمگا جنکانی و بچکانی ماحولے۔ چوش شعری مجلس باں، ہر ساعت و دمان باں، مطلب، ماہ سرا، بلے، جی، ماہ سرا، ہو۔ ماہ سرا۔ اودشے کہ میں ماہ سر پروگرام وہ ہستاں۔ ہستاں۔ اے انجمن نیمگا چے بلوچی لبزانک گلے ماہانہ و دیوان باں۔ پدا تلتوکاں کہ مناسبت باں یا خاصیں مردمے کہ آئی واسطہ دیوان کنے۔ اے وہدہ ہم ہستاں۔ او پرائیویٹ ظاہر باں ہر جا۔ گندرندی بی، مہمانداری بی، ہم شعر و شاعری بی۔ او مارا شعر اشکنان۔ جی، واجہ۔ شعرے کہ ما علی بخش کرا اشکتا، منا سک باز وش بوتا، ما ایسا متاثر کنا، ما پرماش کن کہ ما یہ بوشی، تو بوشے کہ ہچ مگوش۔ تو آئی بوشا، ہمائی بوشا۔ ہاں، گڑا بعد پٹک لوٹی۔ پٹک لوٹی بولے۔ پٹ بیچارہ ہستی، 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 وہاں ما خیر، اگر ظاہر نہیں، پر ونے ہمیشہ بگوش، پرچہ کہ تاریخ نیست۔ او، نہ، ہستی، وہاں بلے بیا، اشیا گوشیں کہ اے کہ دست گورے نا، پرچہ وہد منی کم ہے۔ وہد کم ہے، اے خاطرہ۔ مجلس زیبدار کرنے واسطہ۔ ما گوشتا کہ زندگی وہدے کہ درد جہندما بی۔ زندگی۔ زندگی وہدے کہ درد جہندما بی، پدا مشکل کہ روچی تئی گما بی۔ واہ، واہ۔ بجنت بہت ء گروک وہدے دودیمی۔ واہ۔ بجنت بہت ء گروک وہدے دودیمی، دل ء ہینار ء ہارے الما بی۔ بس، بس، زبردست۔ کئیں دستا بیاری آ دلا کہ۔ کئیں دستا بیاری آ دلا کہ، تئی زلپانی شینک و ہر شما بی۔ واہ، بس۔ مجان چو ہر کسا گرمیں شگانا۔ ہاں، مجان ہر کسا۔ مجان چو ہر کسا گرمیں شگانا، ترا ہر پیمیں کار گو مردما بی۔ واہ، زبردست۔ او، ترا ہر پیمیں کار گو مردما بی۔ خیر، اے دیم ء بند ادا کم کنے، جی۔ پہل کنے۔ او جنے مپتا علی تو پرچیا سر۔ واہ، جنے۔ جنے مپتا علی تو پرچیا سر، کدی عشق گنوک سار گوں دما بی۔ واہ، واہ، زبردست، باز، باز۔ کدی عشق گنوک گوں سار گوں دما بی۔ دما بی۔ باز زیبا۔ زندگی وہدے کہ درد جہندما بی، پدا مشکل کہ روچے مئے گوما بی۔ جی۔ باز زیبا، باز۔ جی شرف درا، باز براہدار شاعری علی بخش دشتیاری۔ ما وہد لوٹیں، دل لوٹی کہ ما اے وڑیں مجلسا گیشاں چہ گیش بکنیں، بلے چون کنیں، وہدے ہم کمی وتی جاگہ ہستیں۔ تو گڈسرا علی بخش دشتیاری لس مئے ورناہاں کہ فن و آرٹ ء گوں آہانی تعلق ہستیں، آ یک دزبندی کن لوٹے، شما آخری گڈی گپ ء بجن۔ جی، مئے ہما کہ پارٹ ون ء گوں بس۔ جی، جی۔ گپ اش انت کہ ما گوشاں مئے نوکیں ورنا جوان کسے کہ گوں ہنر ء گوں ازم ء شوق ہستیں، درستاں چی مستریں چیز وہ وانگ و زانگ انت۔ زانگ، ہاں۔ کسے اگر شاعری ہم بلوٹی، منی ہیال ء اول بوانی۔ ہاں۔ او جبرے تمرین بکن۔ درستاں ما یک زمانگے بیتا وجہ ما چہ کسانی ء چو شعر اول ونتگ، ما کتاب ونتا، رندا ما شوق بیتا کہ جی۔ ما اشاں شاعری زبان بیار، بلے یبرے وانگ و زانگ لوٹیں۔ باز جوان۔ آخرا گڈسرا گپے کہ جنگ لوٹیں۔ ما اے گپا جنگ لوٹاں، وتی قوم ء را پیغام دیگ لوٹاں کہ مرچی ٹیکنیکل دور ء و تعلیم ء ارزش سک باز انت، تعلیم ء ارزش وچت ودتا۔ و ما اولی سرا وتی ورنا نور دربراں گوشگ لوٹی کہ آ گیشا چہ گیش وتی تعلیم ء سرا دھیان ء بدیاں، تعلیم بواناں۔ باز جوان، و تعلیم ء چی و پد وتی زبان ء سرا کہ کار کنگ لوٹاں، گڑا آنی وتا آسانی بی۔ جی واجہ۔ انچو کہ دوستاں، تعلیم در مورد گو تعلیم باز غنیمت ہیں، بلے اصل اش انت کہ کلچر و آرٹ توکا من گوشاں لوگ توکا سک مہم ہیں۔ آئی تعلیمی مطلب لوگ ماحول سک مہم ہیں کہ ما